Okay. أرجع أذكركم شيء بس. I said we always can scale up process. لا ننساها، بعيدها فقط للتذكير. What do I mean by scaling up their process يا شباب? Multiplying everything by a factor. Multiplying by a factor. يعني scaling up. Because we talked about it, but we did not explain it in writing. Scaling. Scaling. Up or down. Suppose that I have separator and I have here 2 kilogram toluene plus benzene per hour. That is 50% benzene, 50% toluene. Shabab, I don't write it, but you have to know when I write it like this, it is mole per benzene per total mole. A gram benzene per total gram, depending on mass fraction or mole fraction. Here, I will get 1 kilogram per hour. X benzene equal 0.8, X toluene equal 0.2, and here I will get 1 kilogram X benzene 0.2, X toluene equal 0.8. Is it balanced? 2 kilogram داخل 2 kilogram طالع مزبوط؟ Now I want to emphasize 2 things here. أول حاجة, which is very easy, when we are scaling up. He wants to produce 10 more kilogram of this stream. He wants to produce 10. What do we have to do? Multiply. By scaling factor, صح? Yes. The scaling factor, قلنا عنه هنا. Scaling factor. كيف أحسبه؟ شو يساوي هنا؟ New value over old value. The new value حقي كم؟ 10 kilogram per hour. والold value 1 kilogram per hour. إذا هذا يساوي 10. ودائما scaling factor unitless. So what do I have to do now with this 10? أضربها في كل stream. I go to each stream and I multiply it by 10. 10. Only the amount. يعني this 10 will become 20. This one will become 10. This one will become 10. واضح يا شباب؟ هذا يسموه scaling up. You cannot scale up from mass to mole. هذه غلطة يسووها الشباب دائما في الامتحان. يعني أنا أقول له الآن this is 2 kilogram. I want to change the process in order to have 40 kilomole. يقوم يقول لي scaling factor 40 kilomole على 20 kilogram. إذا عندي هنا 2 kilomole. آسف على 2 20 على kilogram. يقول هذا scaling factor يقوم يضرب كل واحد. No, this is wrong. You cannot scale up from mass to mole or mole to mass. If you want to convert mass to mole, mole to mass, what do you have to do? You have to go to chapter 3. هذه غلطة. الغلطة اللي أدمر من هذه. Summation of x equal 1. Wait. Fractions. Wait. Alone, شباب, alone. هذا لوحدة, هذا لوحدة. تعرف ايش يسوي للشباب بعض الأحيان؟ اثنين مع بعض. إذا عنده هذه هنا مجهول وهذا مجهول, يقول لي summation of B equal 1. البنزين هنا بوينت 8. يقوم هنا يحطه بوينت 2. ترى هذا هنا صادف بوينت, مو لأنه مجموعهم يا شباب. No. Summation of X here. It is بعض من كل. Here. Has nothing to do. Here. ما له شغل شباب مطلقا. غلطة كبيرة ما ابغى اشوفها شباب. باي ذا واي, ترى قلت لكم انا في الامتحان كل سمستر احد يغلط في الليست سكوير, صح؟ شو يسوي؟ يروح ياخذ الداتا من الجدول ويعمل عليها ليست سكوير, صح ولا لا؟ قلتها ولا ما قلتها؟ صح. يس, اي سو سم بيبر لايك ذيس.
even this semester. He did not linearize. مو حاول يعمل linearization وما قدر طلع غلط. No, no, direct. بدأ السؤال كذا. قال هذه x وهذه y. x square x y. وطلع المجموع ووصل. قلت أنا يا شباب ترى كل سمستر يفضل ما أبغى أشوف السمستر فيه. ما أدري طبعا لأن أنا صلح دوم أشوف أسماء فما أعرف هو من السكشن عندنا ولا السكشن الثاني أيضا. بس أنا أقول لك دائما انتبهوا يا شباب. So summation of x equal 1 في الستريم نفسه ما له علاقة بأي ستريم آخر. واضح شباب؟ واضح. Any question؟ أكثر سؤال. هوي. أنت لما قلت to produce 10 ليش قلت حق ستريم مو حق التوتال يعني؟ كيف؟ لما قلت to produce 10 كيلوغرام ايوه ليش قلت عشان حق ستريم هو يبغى انا اقول لك لو هو يبغى هو يبغى produce 10 شلون اجيب انا السكيلينج فاكتور I have to know what's the new value that he is looking for واضح يا شباب now sometimes when he give you a question he don't give you any value he doesn't give you any value like what أنا زي ما كتبتكم يا شباب ترى مركز على الكونسبت أوكي؟ Every other thing مكتوب مرتب في النوت يعني ترى تلاحظ اللي داوي أي نوت قاعدين يقولش فيها ده قاعد يتنقل قاعد يروح قدام قاعد يرجع ورا وقاعد صاير لأن أنا أبغاك زي ما كتبت تكون سيستماتيك أنا أبغى أعطيك البروسيجر شلون تحل الكتاب لا أول شيء وراك تحل دايركت بعدين شرح لك شلون تحل بعدين رد رجع ليش اتصال؟ يعني انا اهم شيء اعرف اول شيء انه في عندي حاجه اسمها ديجري اوف فريدوم وعندي حاجه اسمها سكيلينج وعندي حاجات شلون اجيب المعادلات بعدين احل ما عندي مشكله. الحل بتتعب وانت تحل زين. If you have a question like this and one and two and three point five a Point five B, point four B, point seven. أعطاني هذه المسألة. And he asked me to solve it. قال لي solve for the unknown. Solve for the unknown. أول حاجة, first thing is this block. Diagram ready? Yes. Or there should be more information. More information. أول شيء دخلنا نرجع خطوة ونتذكر إيش قال أبسوط. Degree of freedom. قال each stream has to have its own identity. Identity. شنو الـ identity؟ الـ identity قلنا أعيد عشان لا ننسى شباب معنا بقى أظل أعيد أنا أبغى الامتحان الثاني يكون أفضل. الـ identity إما total flow rate أوكي و fraction of individual أو total flow rate of individual صح ولا لا؟ تعطيها وهي كاملة. تعال هنا شو قال لي؟ أعطاني flow rate وأعطاني composition حقه. إذا هذا هنا الهوية كاملة. نجي هنا أعطاني الفلوريت. كلمة أعطاني ترى مو لازم أعطيني رقم شباب بس المهم إني أنا أعلم إن there is something either رقم أو شيء مجهول. هل هي كاملة الهوية هنا الآن؟ لا. هنا أعطاني 0.4 b. ما أنا عندي. طيب الثانية لا أنا حطها. إذا مو كاملة. الثانية شني؟ 1 مايل. هذه x b مزبوط. بعد x a. 0.6. 0.68 وهنا 0.38 إذا الآن صارت كام؟ صح ولا لا؟ صح. الآن physical steady state إذا maximum number of independent equation that I can write is equal number of species عندنا two species عندنا two species so I can write two independent equation I can write two independent equation How many unknown? Three. Can I solve? Yes. How can you solve? I have three unknown. No. Two. And
نحط واحدة في انترم اوف فرادر. اوكي لاحظ اللي توني مسحتها ال n degree of freedom هذه تيجي تحت اي واحدة منهم n equal صفر ولا n equal اكبر من صفر ولا n equal اصغر من صفر. Maximum number of independent equation equal number of species. قبل شوي قلت لك لو ايش تسوي؟ ما راح تتغير هالجملة. Maximum number of independent equation is 2 وعندك 3 unknown. It's 1 يعني we need more information. Like this you cannot solve. نجي يا شباب. There is something called basis of calculation. This is something that will help you to solve. قبل ما تحل أي مسألة شباب أنا أقص كده ما تكتب البيسس. لما تيجي تحل تقول لي المسألة basis is. ليش؟ أنا أبغى أعرف أنت مستند على إيش؟ أنا الآن لما أعطيك امتحان وأجي أصلح وأقول لك أنت جبت 50 بس تقولي من كم صح ولا لا؟ تقولي أنا طالع الامتحان أول شيء في بعض الشباب يقول ما شاء الله ترى أنت جبت 50 لا أنا ما غلطت وحل الامتحان كله صح ولا عندي ولا غلطة شلون 50؟ أنت ما قلت تسألني أنت من كم؟ أنت جايب 50 من 50 أنت جايب 50 من 50 ليش تدور فيها؟ So you have to know عشان تعرف ان كلمة basis مهمة. ولما اجي اقول لك والله انت جبت 100 ما شاء الله الحمد لله انا طالع من الامتحان افتكر مخبط من 400 اي بس انا جاي اصلح من 400 فالبيس مهم. فانت هنا شباب اي مسألة في chapter 4 you have to give me the base. شلون نجيب البيس؟ نختم بيها انا حطه وبنحل ان شاء الله امثلة في الريزنتيشن. البيس ده فن البيس مو على كيفك الفن في فن في البيس يقول له اللي سهل سهل جدا if stream amount or flow rate is given use it as your base. يعني لو قال لي 100 مول entering a separator هو قال لي 100 مول entering a separator اذا هذه هنا هو قال لي 100 صح ولا لا؟ صح اذا لازم اكتب ما تقول معطاه اي نو معطاه بس انت لازم تكتب basis 100 مول فيد انت لازم تقول لي يقول لك طيب if no stream amount is given no زي هذه المسألة ما اعطاني شيء he didn't give me anything now how can I choose a base I come here I see This is mole fraction or mass fraction. مدام إحنا حطينا N خلينا نكون consistent. دائما ال N هي هواي وال M هي X. يعني سلاح ما هو قانون. سلاح. هنا what is given is what mole fraction or mass fraction. Mole fraction. Mole fraction. يقول لك if no amount is given, look to the problem and see if mole fraction is given انت اختار بيس حقك شيل هذه وانت اكتب 100 تقول لي عليه اساس مسالتك كيفك انت هذه مسالتك هذه ناقشت فيها هذه مسالتك زي الامتحان اذا صرت انت دكتور سوي لك ان شاء الله نشوف مجموعه مكونه ويانا اقول ماي بيس از 100 مول تقول ما اعطاني هو ما اعطاني بكيفك انت لازم تستند على شيء عشان تحل اسوم سمان This is if nothing given nothing given لكن لو هنا هو حاط هنا 70 هو حاط هنا 70 This is your best والله انا 70 هو مالي شو انا بحط البيس حقي انا ابغى 100 هنا ما احد يقول لك شيء ما حد يقول لك شيء بس انت حطيت 100 حقت شيل ال 70 حقتها ما ممكن لان الليله كلها يتضاربوا يعني لو كان تحت 70 مثلا ما يا تختار هي بيس تقول والله there is a number given والقانون يقول if there is a number given use it as a base
يعني إذا حطيت if there is no number given but you're on base تقول والله أنا هذا السبعين صعبة علي بعيدة شيلها شيلها وحط المية من عندك وحل المسألة بس بعدين شو لازم تسوي لازم ترجع السبعين حقتها يا سكيل أو يا سكيل داون بعض الشباب يتحمس ومبسوط حل المسألة لأن حط المية وحلها صارت سهلة ويسلم الورقة نسه هو ترى أنت تعرف ترى أنت في شيء متسفلنا فبعدين أقول مية على سبعين السكيل حقي بكون مية على سبعين ما لا إذا هنا سبعين وانت شلتها الآن لازم أعرف أنا كم طلع عندي هنا يمكن طلع عندي أنا هنا 45 فالسكيل كيف يكون؟ السكيل أب للنيو فاليو 70 على الأولد فاليو 45 واضح يا شباب؟ استعدوا إلى حل مسائل اليوم إن شاء الله بالريسيتيشن عشان نبدأ نتدرب على شابتر 4 مسائل شابتر 4 ترى خلاص هذا شابتر 4 الفيزيكا الأدوية الآن بس نتلسل فيه نضيف يونيت نحط ريسايكل اوريك شلون مسألة ايش طولها ايش عرضها وبعدين ما تنحل